دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ شرمندہ ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ مروچی ما ہبر کناں چاگردی بدلی ءِ سرا کہ بلوچستان ءِ بلوچ مہلوک ءِ چاگرد چنچو بدل بوتگ۔ اگاں ما وتی وہد ءَ وتی عمر ءِ تہ ءُ توکی سالانی سرا اگاں من چمشانکے بدیاں، گڑا ما دیستگ کہ بلوچ ءَ را کدی ترس نہ بوتگ کہ کسے کہ منی لوگ ءَ پتری، منی زہگ ءُ یا کہ منی الاک ءُ موٹر سائیکل ءُ دگہ اسباب ءُ زرے، سہرے، دگہ چشیں چیزے مالے با۔ اور بلوچ ءَ را اے ہوں ترس نہ بوتگ کہ منی دشمن کیت منی لوگ ءِ تہا من ءَ جاں۔ ریاست نہ بوتہ، فوج نہ بوتہ، ہچ چیز نہ بوتہ، بلے یک چیزے بوتہ، آ بوتگاں باور، آ بوتگاں بلوچ ءِ ایتھکس۔ کہ بلوچ ءِ دزی بوتہ بلوچ چاگرد ءِ تہا، بلے ہما دز کہ لوگ ءَ نہ شتہ، لوگ ءِ تہا نہ پترتہ، دزی نہ کرتہ، اگاں کسے ءَ شتہ کرتہ، گڑا آ دزانی دیما ہوں آئی ویلیو کم بوتہ، بزاں آ بے غیرتی ءِ یک علامتے بوتہ، دزانی چما وت عیبے بوتہ۔ دومی بلوچ ءَ جنگ ہوں کرتہ، بلے جنگاں اگاں بچارے کدی نہ شتہ لوگ ءِ تہا، گس ءِ تہا نہ کشتگی، کدی نہ شتہ آرا اگاں جنی آدم ءُ زہگ گون بوتگاں آرا نہ کشتگی، مسجد ءُ مسیتانی تہا آرا نہ کشتگی، یا کہ دگری ءِ لوگ ءَ بوتہ، دگری ءِ گس ءَ بوتہ، آئی اے چیزیں ہوں خیال ءَ کرتہ، اوداں اوں نہ کشتگی اور نہ جتگی۔ گڑا ہمے چیزا کہ آرا داشتہ درستانا، آ بوتگاں تئی ایتھکس بلوچ ءِ، تئی ہما کوڈ بوتگاں کہ ترا داتگاں تے۔ وہد گوزان بو، ترقی آت، دیمروی آت، فوج آت، فوج آت ہر میتگ ءِ سرا پنچ پنچ چوکی جا، ہر راہ ءِ سرا ترا وتی شناخت ءُ پجار کنگی ایں۔ بلے مروچی ما گپ کناں چاگردی بدلی ءِ ہاترا ماں بلوچستان ءِ تہا کہ بلوچستان ءِ تہا چاگرد ءَ چنچو حد تک بدلی کرتہ۔ مروچی کہ مئے مہمان ایں، مئے تران مراگش ءَ گوں ما گون ایں گوں واجہ گلزار دوست بلوچ، کہ واجہ گلزار دوست بلوچ بلوچستان ءِ سول سوسائٹی ءِ مرکزی چیئرمین ایں اور کیچ ءِ پدا ڈسٹرکٹ کنوینر ایں۔ منتوار آں واجہ گلزار صاحب کہ شما آہتے مئے دیوان ءَ مروچی۔ مہربانی، منتوار آں۔ جی واجہ، من ترا حالاتانی بارے ءَ، کیچ ءِ بارے ءَ یا کہ بلوچستان ءِ درہیں جاگہاں کمو باز جست ءُ پد کناں، بلے یک چیزے من ترا پیسرا اے جست کنگ لوٹاں کہ انیگیں جنریشن کہ استیں، ایش تو گوشت کرت کنے کہ اے ہما جنریشن ایں کہ چہ نواب اکبر خان ءَ چہ بعد پیدا بوتگیں جنریشن تیار بوتہ اور ہمے اوبادگ اور کہ ہمے شورشانی تہ ءَ رستگیں زہگ مرچی آہتگاں، ذمہ داری اش گوناں، ادارہانی تہا آیاں، ایسوسی ایشنانی تہا آیاں، پالیٹکس ءِ تہا آیاں۔ ایشاں مطلب وتی زندگی ءِ تہا درہائیں سرد و گرم یا کہ ریاستی ہرچی کس کہ چکاس و زیادتی بوتگاں، مردمانی کوش، مسنگ پرسن وغیرہ ہر چیز استیں، درا دیستگاں۔ بلے انوں ما گندگا ایں کہ بلوچ ءِ کوش چہ بلوچستان ءَ بدل بوت و ڈنا شتہ۔ اور ہنو پدا یک چیزے من ترا تاں صرف اے جست ءَ کناں کہ تو ہمو تئی ہمگرنچی گوں لس مہلوک ءَ ایں، تو ہمے زمین و روتگانی تہا نشتگ ئے گوں درہیناں، اے ورناہانی فیلنگز چی آں؟ یک نیمگے شے سیاسی پارٹیانی ہما مایوسی ءَ کہ مخلوق گندگا ایں کہ شاہانی نیمگ ءَ ہچ نہ بوگا ایں، یک نیمگے تو گندگ ئے کہ ریاستی جبر ایں کسے آتے سرا، ہمے ورنا، ہمے جنریشن کہ نوں ہستیں، اشی فیلنگز چی آں؟ آیا اے خوف زدہ ایں یا مایوس ایں یا کہ انچو تمرد ایں؟ شمس، ترا یاد انت کہ وہدے کہ آشوب 2001 ءَ رند کہ اتکگ ات، اے ٹیم ءَ ما شما درو نوک اتاں، مئے شمئے واسطہ، مئے شمئے جنریشن ءِ واسطہ اے نوکیں گپے، نوکیں چیزے ات۔ بلے رفتہ رفتہ چونکہ ما شما کوان بوتاں، پدا اکبر خان جنگ بو، خاص طور پر 2006 ءَ چہ رند ایشی ءَ یک یوٹرنے زو۔ آئی میٹر نی وڑا ات کہ ہما رنگا کہ ما اشکتگ ات کہ 86، 88 ءَ دگہ تک 89 ءَ ادا استیں آشوب ءَ، بلکہ بلوچستان پر آشوب بوتا۔ یک ہما وڑیں ماحولے دوبارہ ڈیولپ بو بلوچستان ءَ، ارسلان بگٹی ءِ جنگ ءَ چہ رند۔ بلے چونکہ ادا ریاستی جبر تو گوشے، ادا کشت و خون گوشے، چونکہ بلوچستان حالت جنگ ءَ یا، گڑا یک حدے ءَ تک تو ورناہانی بازیں ہمت ءَ پروش وارت۔ بازیں ڈن ءَ شو پناہ زورگا، بازیں جیل بوت مئے وڑا، بازیں لغور بوت مئے وڑا، بازیں تمردیں مردم تاں شہید بوتاں۔ بلے ایشی ءَ دگہ یک ابارے 2016 ءَ چہ رند، 17 و 18 ءَ چہ پدا چست بوت۔ آئی ءِ وجہ ایش انت کہ بلوچ مسلسل حالت جنگ ءَ بوت۔ چونکہ بلوچ مسلسل حالت جنگ ءَ بوت، بلوچ یوتھ یوزڈ ٹو بوت۔ بلوچ یوتھ ءَ مارت کہ گوستگیں ٹیم ءَ بھی من لٹ وارتا، منی پیرکانی ٹیم ءَ بھی من لٹ وارتا، سیونٹیز ءَ، منی پت ءِ مخلوق ءِ پت ءُ ناکوانی ٹیم ءَ ایٹیز، ارلی نائنٹیز ءَ من لٹ وارتا۔ پدا استیں اکبر خان ءِ، واجہ غلام محمد ءِ، بالاچ خان ءِ، اے کوشاں چہ رند بلوچ ءِ سرا سک زیادہ ظلم و زیادتی کنگ بو، کل اینڈ ڈمپ اور جیل اور ٹارگٹ کلنگ۔ نوں پدا رندا بلوچ یوزڈ ٹو بوت وتی چیزاں، ہمو سہب واب ءَ پاد اتک، فلان جاگہ لاشے کپتا، ہمو سہب واب ءَ پاد اتک، چار سنگت اغوا بوتا، ہمو سہب واب ءَ پاد اتک، بازار ءَ ہڑتال ایں، ہڑتال چی اے؟ ہڑتال پہ اے واسطہ ایں۔ تو اے رنگا بلوچ ہمے چیزانی توکا وتی زندگی کنگا انت۔ پر آشوبیں دورا بلوچ یوتھ اے وقتا زندگی کنگا انت۔ نوں من سرپد بی کہ اے ٹیم ءَ کہ انو ریسنٹلی وقتا بانک کریمہ ءِ واقعہ کہ بوتا، بانک کریمہ کہ کینیڈا ءَ شہید کنگ بوتا، تو یک من گراؤنڈ ءِ سرا نشتگوں، ما ادا گندگاں کہ بلوچ یوتھ چکا غصہ ایں، چکا سوختہ ایں کہ آنی استیں یک منوگریں لیڈرے، او آ بھی یک زالبول لیڈرے استیں، جنگ بوتا، بے دردی شہید کنگ بوتا۔ چونکہ تو سرپد ئے، تو وت یک کواس ئے، تو زانے کہ زالبول ءِ بلوچ سوسائٹی ءِ چاگرد ءِ توکا چنچو اہمیت و ارزشت انت۔ تو بلوچ زالبول ءِ جنگ ءَ چہ رند دگہ یک نوجوانانی ابارے بانک کریمہ ءِ جنگ ءَ چہ رند بلوچستان ءَ چست بوتا۔ بلوچ ہچ رنگ ءَ وترا سیکیور وتی سرزمین ءِ سرا لیکگا نہ انت۔ آ سرپد نہ بیت کہ من اے سرزمین ءِ سرا منی زبان سیکیور ایں، منی استیں جند سیکیور ایں، منی فیملی سیکیور ایں، منی کلچر سیکیور ایں۔ تو اے حوالہ ءَ من سرپد بی کہ بلوچ یوزڈ ٹو بیتا۔ جی، ایشی بارے من ترا جست کناں کمو ہمے حالتانی سرا، بلے چونکہ تئی گیشتر کار تو سوشل سیکٹر ءَ کار ءَ، تو اسپتال ءِ تہا، صحت ءِ تہا ہوں کار کرتا، تو کہ ایدگہ ادارہ و تہرانی تہا تو کار کرتا، من ترا صرف اے جست کناں کہ شمئے کارانی کنگ ءَ ہمے شعور ءَ کہ شما دئیگ ءَ اے، ہمے زانت ءَ کہ شما کنگ ءَ اے کہ سوشل سیکٹر ءَ یا کہ چاگردی پڑ ءَ کار ضروری ایں، آیا یک چوشیں گروپے یا چوشیں امیدے یا چوشیں ذہنے جوڑ بوتا کہ آ اے نیمگ ءَ بیت اور واقعی اے فیلڈ ءَ کار بکن؟ سک کم، یک حدے تک من ترا گوشی نا، ما چو کہ سول سوسائٹی چلائینگا یا ما سک باز مسئلہ دیوگا یا نا، ادا گوادر ءَ آپ ءِ مسئلہ ایں، نوں گوادر ءَ ٹٹ جنگا یا، اشکنگا تربت ءَ رستیں، شہر ءَ را گوشاں ما بدل کناں، کور ءَ آد است، سجیں زمین استیں، اسٹیٹ زورگا ایں۔ گوادر ءَ بلوچ ءِ واستہ نوں زمین ءِ جند پش نہ کپتا۔ پسنی ءَ ما بچاراں، آدا ڈرگ آماچ ایں، مکران و انچو تباہ ایں سر ڈرگ ءَ ادا چے کہ چشیں لوگ نیستیں کہ وتارا ڈرگ ءِ آماچ کنگ بوگا نہ ایں۔ ادا آرت ءِ کلو یکے 60 کلدار ایں، بلے پڑی ءِ ترا 45 کلدار ءَ رسی، یعنی یک کلو آرت ءَ چہ ترا پڑی ءِ، ہما ڈرگ ءِ آ کمتر قیمت ءَ رسیت ایں۔ یک پری پلان ءِ تحت ءَ را بلوچ ءَ را ٹیکنالوجی ایجوکیشن ءَ چہ، سائنٹیفک ایجوکیشن ءَ چہ، ٹیکنیکل ایجوکیشن ءَ چہ دور دارگ بوگ ءَ انت۔ نوں اے درستیں مسئلہ ظاہر ہے سول سوسائٹی زرت نہ کن۔ سول سوسائٹی آنی کار استیں سماجی بہبودی انت۔ سول سوسائٹی دراصل ہما نگیگیں، ہرابیں سلکاریاں دنیا ءَ را، حکومت ءَ را، حکام بالا ءَ را، حکومت وقت ءَ را پیش داشت کت کن، چو آدینک ءِ پیما کہ اے سلکاریاں ایشاں شر کن۔ بلے ایشانی شر کنگ و اسٹیٹ ءِ کار ایں، ایشانی شر کنگ و حکومت ءِ کار ایں، ایشانی شر کنگ و ارباب اختیار ءِ کار ایں۔ چونکہ ما صرف سلکاریاں پیش دارگ ءَ آیاں، بلے ما نہ گندیں ریٹرن ایشاں ہستیں، ایشانی سرا کار بوگ ءَ انت یا اے سلکاریاں شر کنگ بوگ ءَ انت، بلکہ دگہ نوکیں سلکاری جوڑ کنگ بوگ ءَ انت۔ مطلب من ترا نوکیں گپ ءَ اے واسطہ گوشگ ءَ اوں۔ ادا کووڈ 19 ءِ حوالہ ءَ سجہیں اسکول بند کتگ اَنت۔ بھئی ادا اسکول بوگ ءَ آیاں، پچ بوگ ءَ آیاں، مارکیٹ ایں، بازار ایں، اسپورٹ ایں، گیدرنگ ایں، انچو انچو مردم یک جاگہ بوگ ءَ ایں، ادا کووڈ 19 اتکیں شنگ نہ بیتیں، اسکول انچو نہ شنگ بیتیں۔ شنگ بی، اگہ بند کنگی ایں درستیں معاشرتی کار بند کنگ بہ باں یا روزمرہ ءِ روچانی چکی کہ مردم زندگی گوازینگ ءِ تک ءُ پہناتاں گوں ہمگرنچی داراں درستیں کار بہ بنت۔ بلے ما وقت ءَ داشت حکومت بلوچستان ءَ گوں اپیل کتا، تو وت خودمختاریں آٹونومی ءِ باڈی ءِ تئی پارلیمنٹ ءِ توکا بلوچستان ءِ کیس پنجاب ءُ سندھ ءُ سرحد ءِ وڑا نہ آں۔ گڑا گوشی کہ وتی لین اسکیوز دیما کارنت۔ ادا کہ سر ما نشہ ءِ حوالہ ءَ چست کتا مسئلہاں ءَ، شمس مطلب گوشی تربت ءِ توکا 400 مرگ والا نی، 400 چشیں دکان نی کہ آ مرگ بہا بکنن نا، بلے 400 اے وڑیں اڈہ ہستیں کہ آ ڈرگ بہا کنگا یا نا۔ اے درائیں چشاں، اے درائیں جاگہ چشاں، او۔ پدا یکے ما ہمیش تر گپ کو کہ یک ذریعہ، یک واحدیں چیز ہمیش انت کہ پدا 24 گھنٹہ دستیاب ہیں، ہر ٹائم تر رسی۔ 4 گھنٹہ مرچاں شمس نوکی قانونی موٹر سائیکل اش گوں، ڈیلیوری ہیں۔ ہما کچی۔ یعنی آ وت رواں سپلائی کناں، ما لوگا سر کناں، ما ڈنا گوشی گیٹ دپا بیا، ما تو یہ سر کنی منی سزا بدے نا۔ تو ای سزا تک تو کار جوڑ بوتگاں، ورناہانی سر ادا ہرچ حوالہ ما بگنداں، ہر رنگ ءَ آنی استحصال کنگ بوگ ءَ، نوکری نیست ایں، آ دزی ءِ نیمگ ءَ رو۔ چلو بارڈر ءِ کاروبارے، بارڈر ءِ پیسہ بہ بلوچستان ءَ تفتان ءَ بغیر تک جیونی ءَ بارڈر ءِ پیسہ بوتا، آ بارڈر بھی بند کنگ بوتا کہ نوجوان آدا برو پہ وتا ایکٹیویٹی بیتاں، بزنس ءِ حوالہ ءَ۔ یک مات ءُ پتے ءِ کرا کم سے کم 40 ءُ 50 ہزار ماہی پاکستانی کین و 10 ہزار گونڈو ءِ سرا انویسٹ کن وانی نا۔ تو ایجوکیشن ءِ نیمگ ءَ سم ما کجام ٹیم ءَ شت کنیں؟ ما ہما ٹیم ءَ شت کناں کہ یک پتے کم از کم کمو آپ لا بگی وتی چکی وانی کت کناں۔ آ وقت گوزنا مرگ ضرور مزدوری ءَ جناں۔ شما ہمے مردماں کہ شما کنونس کنگ ءِ ہاترا یا کہ ایڈوائس دئیگ ءِ ہاترا شما ہمے طریقہ کار چی ہیں؟ چہ پیما شما مردماں کنونس کنے کہ سوشل سیکٹر ءَ ہوں شما کار ضروری ہیں، اے پڑا ہوں؟ سر، ما ترا یک گپے گوشی نا، انو ما یک بلوچستان سول سوسائٹی ءِ سطح ءَ ما لہتیں نوجوان ءَ یک کارے اسٹارٹ کہ ما کوشش بکناں بلوچستان ءِ درستیں مہلوک ءَ را بگوشاں کہ شما کم از کم وتی یک چکے ضرور بوانینے نا۔ جی۔ سر، ما مستونگ ءَ، کڈ کوچہ مستونگ ءَ کمو جال کائے۔ آدم ءَ سئے چار فیملیزانی گوما گپ کو، آ سر سوپ ءِ ہما بزنس کناں، مطلب سوپ ءِ زمیندار نہ، بلکہ آدم بزگری کناں نا۔ جی، جی۔ آ کہ ما وتی گونڈکیں چکانی گوما بزگری کناں، سروپ سنداں، دا چیا کارٹوناں پیک کناں، نوں وتی زمیندار ءَ را دئیں، ہمارا روچے 1000، 1200 کلدار رسی، مئے دو دو سے سے گونڈو ءِ گوما، ما یک جنے آں، یک پتے آں نا۔ نوں ای وڑی تو ای غریب ءَ را چون گوشت کنے کہ تو وتی کم از کم دو چک بوانین نا؟ سر، مراد کہ دا وانینگ اسٹیٹ ءِ کار ایں، نشہ ءِ بند کنگ اسٹیٹ ءِ کار ایں۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ بلوچستان ءِ سجہیں آبادی ءَ بجن تو 1 کروڑے نا، ٹھیک ہے نا، گوں پٹھان گوں درستاں۔ نوں اے کروڑ ءَ را اینچو باز وسائل است ایں، سر 10 ملین مخلوق ءِ ایجوکیٹ کنگ ءِ سرا سجی کراچی آبادی تو چہ 1.5 سے 2 کروڑے نا، سجی کراچی آبادی ءَ بلائیں بلوچستان تک ءُ پہنادیں ءِ آبادی انگا کم تریں۔ ایشی سرا انچو کنے کہ یک فیملی وتی دو سے گونڈو شریں وڑیا ایجوکیٹ کت بکاں، شریں اسکولاں یا ادارہاں وانگ کت بکاں۔ ارے تو وانینگ ءَ و بل نا کہ کم ای و اسکالرشپ کہ اچیز کہ گوستگی حکومت ءَ داتگی تو سجی اسکالرشپ اس تو بند کت نا اسٹوڈنٹانی نا۔ ٹھیک ہے نا؟ تو نہ صرف کہ وانینگ ءِ حوالہ ءَ تو آہانی واسطہ ذرائع یا وسیلہ پیدا بکن، بلکہ تو ہما گوستگیں ذرائع، ہما گوستگیں وسیلہ ہم مزید تحتگ ءُ دروازگ ءُ دراں بند کنگا ئے نا۔ گڑا ہمیشانی ذمہ داری کئی ایں؟ اے دریں چیز بوگا ایں چاگرد ءِ تہا، چہ درا چیزاں ما شما سرپداں کہ ایجوکیشن، یک اگاں ایجوکیشن ترا دئے اوں ترا آ تئی ایجوکیشن نہ ایں نا، چی چیزاں کہ گوں تو ہوار نیاں، تئی تبے نیاں، تئی مزاج نیاں، تئی وڑے نیاں۔ گڑا ہمے درائیں چیز کہ بوگا ایں، ایش کہ شنگاں شانکی ما گوشن بلوچی ءَ، کہ ہرچی سنگ و شانگ کہ گڑا اے کئے اے ذمہ داری بی کہ ایشاں آرگنائز بکاں، ایشاں یک نیمگے بیاری، ترتیب و ردبند بداں؟ جست سمجھے، سوال سمجھے۔ اصلا ای ہر ملکانی توکا یک اسٹیٹ ذمہ داری بنا۔ تو بھی یورپ ءَ نشتگے نا، چم تو یورپی مخلوق آدا ایک اسٹیٹ اسٹیٹ ءَ۔ ایک اسٹیٹ آئی سیکورٹی ءَ دوری، بگو یک اسٹیٹ آئی ہیلتھ ءَ دوری، بگو دو اسٹیٹ استیں آئی ایجوکیشن ءَ دوری، بگو سے آخر اسٹیٹ ءَ را وتی کمائینتگیں زراں چہ ٹیکس پے کناں، پدا بدلا اسٹیٹ آئی لائف انشورنس، آئی ایجوکیشن، آئی ہیلتھ، ٹھیک ہے نا، آئی مطلب صفائی، ایٹموسفیئر، اے درو پدا اسٹیٹ ءِ ذمہ داری بیت۔ مئے کرا سسٹم الٹا ہے۔ مئے کرا سسٹم الٹا ہے نا۔ یکے تو بلوچ ءَ را ہما ایجوکیشن دئیگ بوگ ءَ کہ آئی زبان نہ انت۔ چم من یک گونڈوے بی، من باندرو چرکو، من چکی بی، منی چک ظاہر منی گوما بلوچی گپ کن یا منی گوما براہوئی گپ کن، منی جندے دوئیں لینگویج ءَ گپ کن۔ ایشی ءَ من اسکول ءَ را، من شر اسکول ءَ را دے یبرے اے زبان بسکی، من تو چی چک زبان بسکی، یبرے اردو بسکی، پدا کمو دیمترا آرا انگلش سکگی ایں، پدا دگہ دینیات و عربی کہتے ہیں، آرا ہستے عربی سکگی ایں۔ آ سے لینگویج بسکی، سے لینگویج چہ رند آ نو علم بسکی نا، علم وت دگہ چیز نہیں، زبان دگہ چیز نہیں نا۔ یبرے آرا کم از کم سے زبان سکگی علم سکگی واسطہ۔ جی، او ایک ایجوکیشن ءِ و بلائیں سرحالے کہ آئی تہ چے چے ہستاں و چے چے نیستاں جدائیں۔ بلے ما کایاں نوں پدا چاگرد ءِ نیمگ ءَ کہ مرچیگیں حالتانی تہ ما چارگ ءَ کہ بازیں چیزاں کہ اشکنگ ءَ کہ پروٹسٹ بئیگ ءَ ایں، مخلوقاتانی زہرشانی بوگ ءَ ایں مختلفیں جاگہاں، اور دومی نیمگ ءَ پدا مردم برگ بئیگ ءَ ایں، مردماناں مطلب گھیراؤ کنگ بئیگ ءَ ایں، مردماناں آ کنگ ءَ ایں۔ نوں منی جست ایش کہ تو وت ایکٹیو ئے، تو اے فیلڈ ءِ تہ باز بوتگ ئے، پولیٹیکل ہوں گون بوتگ ئے۔ ادا مئے نیوزی من سوبی چارتگ پٹتگ تئی کہ تو ترا ہوں آوار جتگ اتش یک زمانگے کہ تو B S O, be R S O ءِ چیئرمین بوتگ ات، ترا ہوں مطلب اذیت دیگ ہم برتگ اتش۔ نوں پدا تو آہتگ ئے، پدا تو اسٹیجانی سر کوکار ئے، پدا تو ہمیشاں زاہ و بد کنگ ئے۔ آیا ہما ترس کہ ترا ہلاس بوتہ تئی ترس یا ترا اے ترس دے کہ پدا ترا براں؟ اچھا، شمس، من تئی سنگت بوتگوں، پنجگور ءَ ما شما یک جاگہ پالیٹکس کتا۔ تو من اگر منی تئی پرسنل چیز سنگتی اے وقت شہید بوتا نا، 2005 ءَ بگر تک ٹل ڈیٹ نا۔ جی، جی۔ منی تی پنجگور ءِ تربت ءِ، مستونگ ءِ، کوئٹہ ءِ، دلی ءِ چیز سنگت جنگ بوتگ انت۔ بلے یک حدے ءَ کہتے نا، میں بلوچی ءَ گوشاں کہ بلاہا کی بلائے دی۔ ٹھیک ہے نا؟ تو ما پنجگور ءَ گوشی، آجا برو کسی نہیں کہ بلائی، بلائی، ترا وای، ترا بجلی، ترا جسکاں، گندی۔ وقتی کہ تو وت را آئی ءَ گندے نا، تو وت آئی وت تو فیل کرے کہ بلا نہیں، انچو بلائی چیزے ہو نا، انچو بلا پرسنل بوتا نا۔ ہاں جی، ہمے گپا کہ تو گوشگ ءَ ات گلزار کہ ہمے کہ مخلوقاتانی تہا یک ترس نے کہ اوشک ما اے جذبہ ہست کہ ما اے چنہ بگراں، انچوش کہ ما بیرا بگراں یا کہ ما جنونی ایش ہستیں۔ بلے دومی نیمگا اگہ تو بچارے، منی جست اش کہ دومی نیمگا شما ہمے جلوساں، ہمے مردماں ورنایاں، ادا بی ایس او ءِ آزاد ءِ، ادا بی ایل اے، ادا یا کہ بلوچستان ءِ آزادی ءِ نعرہ لگی، اور ہما مردم کہ کسان کسانیں مردماں یا کہ ذہنی صورت ءَ آزادی ءِ بلکیں آ چوشیں حب و واہگے بداراں، آیا ای ایکسپوز نہ باں پر سرکار ءِ واستہ چہ راہے نہ بی کہ آسانی بی مردماں پہ شمدے چست کناں کو جناں بکاں؟ ایشاں شما چیئے کنٹرول نہ کنے؟ نہ، سر، ادا دو معاملہ پیدا کے دیما ہے نا۔ یکی تو مخلوق استیں وتی زہرشانی ءَ وتی بدلہ گرگ لوٹی کہ من کم از کم اگاں دگہ کارے کت نہ کنی، من وتی زہرشانی ءَ، من وتی ایجیٹیشن ءِ شکل ءَ کت کنی نا، من مظاہرے ءِ شکل ءَ کت کنی، من مطلب آواز چست کنی۔ بلے دومی نیمگ ءَ تو آ بازیں انچیں ورنا بردیں یوتھ استاں، دل ءِ توکا بغض داراں، بلے دیما درست کت نہ کناں۔ یکے نوکر ایں، یکے استیں بزنس کنگا، یکے وترا ایکسپوز کنگ نہ لوٹی کہ چلو ٹھیک ہے بھائی، ہر چیزے ما اے دکھا سہی، ما استیں مطلب اے کہ درد کہ منا داتا، اے دردا ما برداشت کت کنی، بس تو دل لینا۔ نو تو یک آئی جی یک جنی آدمی بلوچ راج ءِ جتا، تو آرا چون رئے گوشے کہ بھئی تو روڈے سرا در میا کہ تو ایکسپوز بے نا، اسی منا تپنگے گون نہیں، من کوہ ءَ نہ ہوں۔ من دگہ جنگے ءَ کنگا نہ ہوں، منا روڈانی سرے آئیگا و بلے، منی مات اش کشتا، منا گریوگا و بلے نا سر۔ نو ای سچویشن ہے نا۔ ہمے پروٹسٹ کہ کریمہ ءِ بابت ءَ بوتگ اتاں، ایشانی سرا ریاستی یا سرکاری فوجاں چشیں چیزے حملہ یا گروداری کرتا؟ مطلب بالکل کتا نا، انو مطلب مثال ءَ دئی سر، کوئٹہ ءِ مطلب مثال ءَ دئی۔ کوئٹہ ءَ سر ہمے زالبول کہ دراتکگاں ایشانی لوگانی سرا چاپا لگتا اور پسنی ءَ خاص طور پر ایشانا تھریٹن کنگ بوتا۔ مئے ادا دو سے گاؤں بوتگاں کش و کرے تو سرپد بیسی مطلب فوٹو را داتگاں، لہتے میتگ بوتگاں یا دیہات بوتگاں، آدا بھی محسوس کتگاں کہ من شمارا ڈنا درائگا نیلی۔ اور پنجگورا کہ پروٹسٹ بوتا جی، اشکنگا آئی ءِ مردمان ہستیں لوٹائینگ بوگا انت کہ بیائے، شما پرچہ شتگے، کجام پارٹی ءَ کال داتا، شما بلوچ یکجہتی کمیٹی ءَ نئے۔ آہاں گوشتا کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ کال انت، ما ادا آل پارٹیز ءِ حمایت کتا، ما شتگاں ہستیں احتجاج وتی ریکارڈ کتا، مارا تپنگے گون نی، ما جنگیاں نیاں، ما نیاتیاں، ما دست و گوشاں، مارا دگہ ہستیں قلم گونے، ما وتی قلم ءِ سہارا اتکگیں، مارا کتاب شم گوناں۔ اور گیشتر سر پروٹسٹ اے وقت زالبول بہر زورگایاں نا، کیونکہ پرچہ زالبولی جنگ بوتا۔ تو اے وقت پارٹی ہستن مردیناں چہ گیشتر زالبولانی بھی ہستن گو سر۔ نو اے حوالہ بالکل سر تھریٹ نے سر، تھریٹ باز بوتا۔ تو تئی جند ادا کاراں بازیں جیڈانی سرا، چونکہ شاہینہ شاہینی بوتگ اتاں تو کرتگا، یا بازیں حیاتی کوشیں کہ فرض کن مئے درسانی دیما باز و چیریں نا، آ و چوش نہیں کہ چیریں و ظاہراں، بر ظاہریں و چیراں۔ آئی سرا تو کرتگا، حیاتی کے سرا شو پروٹسٹ و کوکار جگہ کرتگا، آیا ترا چوشیں تھریٹے دگہ ہنگتاں دئیگ بوگا یا تئی مشکلات چی آں؟ کئے نیمگا ترا گیشتر مسئلہ و مسائل جیڑہ و جنجال پیدا کن؟ بچار ہمیشانی کہ کارڈ ہولڈر ہستن نا، ہمے کہ ایشاں واجکار پرشتہ گوشاں، کلائی مخلوق گوشاں، کجام کہ نامے دینا، ایشانی ہما پر داشتگی کارڈ ہولڈر کہ ما وتی دلوکے کتیں دلال گوشاں، ایشانی نیمگا من بارا آئے۔ ہمے گپا کہ تو گوشگا ات کہ چاگرد ءِ تہا اور سیاسی پارٹیانی اور اے دریں حالاتانی کہ ہنو اے رنگا آہتگاں جمع آں، در گندگا انتش کہ فیوچر چون بی، باندات چون بی۔ گڑا تو من ترا یک جستے کناں کہ تئی خیالا گڑا بلوچستان ءِ تہا ہمے سیاسی پارٹیانی سوشل سیکٹر ءَ یا کہ چاگردی بدلی ءِ ناکامی ءِ سبب چی آں؟ ایشانی وجہ سر دو بوت کناں نا۔ اولی ایش کہ ایشانی وتی آرگنائزیشن کمپلیٹ نہ انت۔ مطلب تو ہچ پارٹی ءَ بچار نا، آنی کہ موٹو چی ایں، آنی اغراض و مقاصد چی آں، یا آہانی استیں قواعد و ضوابط چی آں، آ بالکل فلفل آئیگا نہ آں نا۔ ایشانی تو وتی جندے ونگ فعال بوگ نہ گندے۔ نہ ایشانی ایجوکیٹرز ونگ فعال آں، نہ ایشانی وکلا ونگ فعال آں، نہ ایشانی ڈاکٹرز ونگ فعال آں، نہ ایشانی مزدور ونگ فعال آں، نہ ایشانی اسٹوڈنٹ ونگ فعال آں، و نہ کہ ایشانی وومن ونگ فعال آں۔ پرچا یک کمپلیٹ پارٹی، ما نوں جیسے افریقن نیشنل کانگریس ءِ ما مثال ءَ بزوراں نا، یا ما بی جے پی ءِ ہندوستان ءِ مثال ءَ بزوراں، ما دور مرواں، ما پیپلز پارٹی ءَ بزوراں نا، یا اے وقت ءَ ما اے این پی ءِ مثال ءَ بزوراں، اے مارا چہ سک باز گہتر آں۔ ایشانی وجہ چی ایں؟ ایشانی وجہ سر ایش ایں کہ ایشانی ہر چیز کہ ونگز آں، آہانا کتا مکمل طور پر کمپلیٹ، آہانا استیں اتھارٹی داتا، چیزے پوائنٹ ءَ ایفیلیٹڈ آں پارٹی ءِ گوما، باقی آناں خود مختار داتا اور آناں کار گرگایاں۔ کسان ءَ را کسان ءِ کارا گرگایاں، دہکان ءَ را مزدور ءَ مزدور ءِ کارا گرگایاں، استیں وکیلان ءَ وکیل ءِ کارا گرگایاں، ڈاکٹر ءَ ڈاکٹر ءِ کارا گرگایاں، انجینئر ءَ انجینئر ءِ کارا گرگایاں، وومن سیکٹر ءَ وومن سیکٹر، سوشل سیکٹر ءَ انچوش مرچاں استیں نوں دگہ سماجی بہبودانی مخلوق ءِ سیکٹر بنائینتگاں کہ اگر ڈونیشن جمع کناں، غریبیں مخلوق ءَ را استیں فائدہ دیاں، بزگیں مخلوق ءَ را۔ نوں سر، مئے اے پارٹی وت تذبذب ءِ شکار آں۔ اے پارٹی زانی توکا وت لابی گستیں اور پارٹی لیڈر گیشاں چہ گیش قوم ءِ انٹرسٹ ءِ حوالہ ءَ چہ گیش آ استیں آؤکیں الیکشنانی بارہ ءَ سوچگایاں نا۔ من ترا ساری ءَ بھی گپ ءَ را جا پدا ریپیٹیشن بیتی کہ پارٹی کہ استن نا، آہانی واسطہ اولی سرا قوم ءِ انٹرسٹ بنت۔ اولی سرا قوم ءِ انٹرسٹ دیما بنت کہ منی قوم ءِ انٹرسٹ چی، منی قوم ءِ انٹرسٹ ایجوکیشن ءِ، ہیلتھ ءِ، لائف انشورنس ءِ، صافیں آپ ءِ ور، صافیں آپ ءِ، اور آہانی سے نوکری ءِ، آہانی بزنس ءِ، ٹھیک ہے نا، آہانی زمین مرو، آہانی ثقافت سے دستا چے مرو تے، آہانی تہذیب ہما وڑا آہانی زر چہ آنی دستا چہ مروتیں، آنی زمین ءِ چیر ءِ مڈی آں دگہ ڈنی قوم ءَ آہاں بہا مہ باں، مہ کشاں، بہا مہ کناں۔ نوں ای استیں پارٹیزانی اولی انٹرسٹ بہ باں، جبکہ الیکشن و ووٹ استیں دومی تک و پہنات۔ بلے مئے کرا پدا ما سسٹم ءَ مطلب گپا گو کہ الٹا ایں نا، ادا قومی ایشوز، قومی انٹرسٹ رندا کایاں۔ اولی ترا کنگا ایں کہ من بارگیننگ کننگو کہ تک دیم الیکشن ءَ من چقدر دیما بیائیں، آؤکیں الیکشن ءَ من چکہ سیٹ برسیت، یا اے الیکشن ءَ من چکہ ڈیل کتا، من چکہ سیٹ رستا۔ بھئی، اے بنیاد خاموش بی، اے بنیاد ءَ من انچو سیٹ بدے۔ اے مئے واسطہ المیہ ایں نا، کمپرومائز پالیٹکس ایں سر۔ بلوچستان پالیٹکس، بلوچستان بلکہ سجے پاکستان پالیٹکس، اے وقت کمپرومائز پالیٹکس ایں۔ جی، منتوار واجہ کہ شما آہتے مروچی مئے دیوان ءَ مارا شرف بخشت و مئے چاروک و اشکنوکاں سرپدی داتاں۔ شرف منداں، انچو کہ سنگت گلزار دوست گوشگا ءَ کہ مارا چو ریاست نے کہ مئے درہیں پڑاں یا درہیں جاگہاں ایجوکیشن ءَ، ہیلتھ ءَ یا کہ ہر چیز کہ شعبہ استاں درہاں ترتیب بدنت اور مئے قوم ءَ را ایجوکیٹ بکن۔ گڑا باید مئے ذمہ داری وتی بی کہ ما بلوچ وت وتی سوشل سیکٹر ءَ کار بکناں اور وتی ہما کہ ہیلتھ شعبہ بی یا کہ ایجوکیشن بی یا کہ نشہ ءِ گر و دار یا کہ ایندگہ ہما وبا و بیماری یا کہ سرا آرتگیں مصیبت کہ استاں، گڑا ایشاں ما ہما رنگ ءَ یکجا دور کرت کناں کہ ما یک ہور و یک مشت و یک ٹکے ءِ سرا اے جیڑہاں گوں ایمانداری ءَ زوراں۔ وہد ءُ پاس ہمدا آسر بی۔ اللہ ءِ باہوٹ ءَ۔